وش اتکی تران ءِ واسطہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ چیئرمین واجہ داؤد کلمتی ءَ گوں دزبندی انت کہ آ بیئیت ءُ بلوچی میوزک پروموٹرز سوسائٹی ءِ بابت ءَ چیزے بگوشیت ءُ وتی تران ءَ بکنت۔ چہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ نیمگ ءَ شمارا کلاں من وتی، کلاں اے دیوان ءَ وش اتک گوشاں۔ مئے شمئے یکجاہ بئیگ ءِ مول ءُ مراد ءُ مقصد مئے مروچیگیں دیوان ءِ پل، مہمان خاص، بلوچی زبان ءِ توتی لسانیں وش الہانیں گشندہ ءُ بلوچی غزل ءِ بے تاجیں بادشاہ واجہ رحیم بخش ناز ءِ خراج تحسین ءِ پیش کنگ ءِ ءُ آئی ءِ ازم ءُ فن ءِ ساڑایگ ءِ ہاترا ما ادا یک جاگہ بیتگیں۔ ما رحیم بخش ناز باز کم زانتگ ءُ من زاناں شمارا چہ ہم باز کم مردماں رحیم بخش پہ جوانی ءَ زانتگ۔ پرچا کہ رحیم بخش ناز واٹس اپ، فیس بک، انسٹاگرام ءُ سوشل میڈیا ءِ زمانگ ءِ گشندہ نہ انت۔ رحیم بخش ناز 1960 ءَ بگر داں 1995 داں 2000 ءَ بلوچی ریڈیو ءُ ٹی وی ءِ زمانگ ءِ گشندہ ءُ ازمکارے بیتگ ءُ آ زمانگ ءَ رحیم بخش ناز ءِ بلوچی موسیقی ءِ تہا یک مزنیں نام ءُ شرپے بیتگ۔ ما گوں ہم خیالیں ءُ ہم تبیں سنگتاں وہدے مئی 2016 ءَ پہ بلوچی زبان ءِ گار ءُ بیگواہیں سوت ءُ غزل ءُ کلاسیکل شعرانی شوہاز ءَ یک واٹس اپ گروپے بلوچی ساز ءُ زیمل ءِ نام ءَ جوڑ کت۔ وتی گروپ ءِ تہا ہما دوست ءُ سنگت ہوار کتاں کہ آہانی کرا مئے زانت ءِ پدا بلوچی ءِ کوہنیں گار ءُ بیگواہیں شعر ءُ سوت ہستاں یا کوہنیں شعر ءُ سوتانی شوق دارنت ءُ گوش دارنت۔ گوں اے گروپ ءِ جوڑ کنگ ءَ گار ءُ بیگواہیں سوت ءُ شعرانی، گوں اے گروپ ءِ جوڑ کنگ ءَ گار ءُ بیگواہیں سوت ءُ شعرانی ءُ گشندہانی شوہاز بندات بوت۔ انچو سرپد بہ بئے کہ ما یک دریائی ءَ ایر کپتیں۔ بلوچی ءِ گنجیں ہزانگ ءِ نایابیں گوہر یک پہ یک ما درگیجان کتاں۔ مئے سنگتاں بلوچی راجدپتر ءِ تہا بلوچی ساز ءُ زیمل ءِ تاکانی دنز کہ چنڈتاں، یک مزنیں ہزانگے مارا دست کپت کہ آہانی تہا کلاسیکل دور ءِ پہلوان ملا کمالان، ملا موسی، بشام، غلام قادر ملازئی، قادر بخش قادرک، پہلوان ہاشم، مزار ابراہیم ءُ زالبولیں گشندہانی تہا ماہگی بلوچ، بلوک ہانی، آمنہ توتی، شریفہ سوتی، زلیخا کوئل، بلقیس بیگم، گل جان پسنی والا، ہاتون بلوچ، کنیز بانو، رحیمہ بلوچ ءُ صباحی، شرک ایرانی، وحیدہ ناز، تاج بی بی ءُ دگہ بازیں۔ ءُ جدید دور ءِ بلوچی گشندہانی ءُ سوت ءُ غزل ءِ تہا چو کہ ناکو فیض محمد، استاد شفیع، استاد ستار، استاد ولی، نور محمد نورل، مرید بلیدی، ارباب خان کھوسہ، سبزل سامگی، امام بخش مستانہ، امام بخش مجنو، حکیم بلوچ، محمد جاڑوک، قاسم امین، بلند زنگشاہی، ماشاءاللہ بامری، غلام رسول دینارزئی، دین محمد زنگشاہی، عبدالغیاث، محمد حیات، خدا مراد بلوچ ءُ مزن نامیں ءُ مزن شانیں استاد رحیم بخش ناز۔ اشاں چہ بازیں گشندہ ئے ہست ءُ حیات انت ءُ بازینے گوں بے تواری ءَ جہان ءَ چہ لڈتگ ءُ شتگ۔ وہدے رحیم بخش ناز ءِ سوت ءُ غزل ما گوش داشتنت، ہبکہ ءُ حیران بیتیں کہ رحیم بخش ناز بلوچی موسیقی ءُ بلوچی غزل ءِ یک بے مٹیں گوہرے۔ اے وَ بلوچی غزل ءِ بے تاجیں بادشاہے۔ رحیم بخش ناز ءِ بارہ ءَ تفصیلی گپ دیمترا واجہ گلزار گچکی جنت۔ من یک دو گپ جناں۔ ما پیسرا ہمے زانتگ کہ رحیم بخش ناز صرف یک دو غزل گوشتگ، چو کہ دل گلا بالیں چو بلبل یا پروش دلاں بگوش کہ شیشگاں۔ بلے نی ما زانت کہ ناں، اے واجہ پہ غزل گوشداروکاں یک مزنیں خزانہ یے ایر کتگ۔ وتی دور ءِ کجام بلوچ نامداریں شاعر نہ بیتگ کہ رحیم بخش ناز ءَ آئی ءِ سوت ءُ غزل نہ گوشتگاں، چو کہ عطا شاد، کریم دشتی، گل خان نصیر، ڈاکٹر فضل خالق، ظہور شاہ ہاشمی، ظفر علی ظفر کہ مرچی نندوکیں مئے دیوان ءَ، واجہ مبارک قاضی ءُ عبدالواحد آزاد جمالدینی ءُ اشی ءَ ابید کوہنیں ءُ قدیمیں کستیں شاعر جام درک، ملا فاضل، مست توکلی ءِ شعر ءُ سوت ہم گوشتگ انت۔ ءُ اے ہما شاعر بیتگ انت کہ اشانی شعراں ہرچ فنکار، ہرچ گشندہ گوشت نہ کنت۔ اے شاباشیں رحیم بخش ناز ءَ کہ کلانی شعر کستیں گوشتگ انت۔ چنچو تامدار، چنچو شیرکن و چنچو زیبدار۔ رحیم بخش، تو زبان ئے، تو بلوچی زبان ءِ مہدی حسن ئے۔ تو استاد امانت علی خان، تو نصرت فتح علی خان، تو استاد پٹھانے خان ئے۔ بلے من گوشاں تو چہ اے کلاں دیماتر ئے۔ تو چہ اے کلاں دیماتر ئے، پرچا کہ آہاں دنیا و جہان ءِ کمک و وسائل گون بیتگاں۔ تو بے مرادیں سبی و بولان ءِ بے وس و بے دست و پادیں بلوچیں گشندہ ئے بیتگ ئے۔ تو یک مراگشے نہ، رحیم جان، تو چوشیں ہزار مراگش کرز ئے۔ تو بہارگاہ و بہار ئے، تو زری نود ئے، تو منی ارمان و امیت ئے، دل ءِ بود ئے، بے بدل، بے مٹ و بے مل، او گلاب ءِ پل۔ ما چونیں بے حس و بے قدریں انسان ایں، چونیں چونیں لال و گوہر و ہزانگ مئے کرا ہست انت، بلے ما پجا اش نیاریں۔ و راستیں گپ ایش انت کہ مارا گناہ و میار ہم پر نیست کہ ما اے ہزانگاں پجا نیاریں، پرچا کہ اے واجہاں ہچ پروموٹرز نیست، اشاں کس دیما نیاریت، اے لاوارس انت و دنز و مجانی تہا گار انت۔ اگاں مرچی مئے سنگت و بلوچ میوزک پروموٹر سوسائٹی ءَ رحیم بخش ناز و سبزل سامگی ءِ یات ءَ مہ کپتیناں، منا باور نہ کنت کہ پہ اے واجہاں چوشیں مراگش دگہ کسی ءَ بہ کتیں۔ مئے سنگتانی جہد و مول و مراد ہمیش انت کہ ما بلوچی موسیقی و بلوچ گشندہاں و ازمکارانی فن و ہزمتاں مہلوک ءِ دیما بیاریں و ہرچے کہ گوں مئے نزوریں کوپگاں بیت کنت، ما وتی وس و واک ءَ جہد بہ کنیں۔ مئے دل باز لوٹیت، بلے بقول جی آر ملا، جی ہیالانی رامگیں آہو، رستگ ءِ ڈکالیں دل ءِ زیدا، ہچ نہ دیست وشدل و وشیں باریگ، تلوس ئے تو پہ سبزیں میتاپے، پہ جو و کمبی شیریں نوکاپے، ہو منی بردستاں رگام مان نیست کہ بگواریناں جمبراں برزیں، چہ منی دست ءِ دسترس ءَ دیر انت، دل منی کشیت کہ بگواریناں تئی سرا سبزیں ساوڑی نوداں، موسمی تر ہوراں مزن شانیں، کوکری استیناں مزن پلکیں، شر بگوارنت ماں کہچر و زیداں، دشت و بلاں من شر بمیسیناں، آدرہیں زیدا سبزگے بیاراں، پہ تئی وش زیدیں چراگ جاہا، شیز و گمباز و شمش برودیناں، تو چر و ترد و ترانج بکن سیدی، ہچ کسی بندیگ و مبئے قیدی، دل منی لوٹیت کہ بہ بیت انچو، صد برا اپسوز کناں ارمان، چہ منی دست ءِ دسترس ءَ دیر انت، یا منی بردستاں رگام مان نیست۔ بلے پدا ہم ما مایوس نہ ایں و ما گوں سنگتانی کمک و ہمراہی ءَ ہرچے کہ بہ بیت، ہرچے کہ بیت کنت ما کنیں۔ مئے سفر دیما جنزان انت۔ انچو کہ من گوشت کہ ما وتی جہدانی اے سفر 2016 ءَ بندات کتگ ات و بلوچی ساز و زیمل ءِ گروپ ءِ نام ءِ سرا، بلے مروچی یک کاروانے گوں ما ہمراہداری کنگا انت۔ مئے اولی مراگش 6 اکتوبر 2018 ءَ تربت یونیورسٹی ءِ کمک ءَ گوں من تربت ءَ استاد سبزل سامگی ءِ شرف ءَ بیتگ ات و مردم گوشنت کہ کیچ ءِ تاریخ ءِ وشتریں مراگش، چہ کیچ ءِ تاریخ ءِ وشتریں مراگشاں چہ یکے بیتگ و مہلوک ءِ مزنیں تعدادے گوں حب و مہر آ مراگش ءَ کسیں بہر زرتگ ات۔ و دومی مراگش ہمیش انت کہ مرچی برجم داشتگ و شما کل ادا ساڑی ات۔ و انچو کہ اسحاق خاموش ءَ شمارا حال دات کہ ما یک آرگنائزیشنے، بزاں تنظیمے، بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ نام ءَ جوڑ کتگ و مئے واستہ باز خوشی ءِ گپے کہ باز قلیل کسانیں مدتی ءَ بلوچستان، گورنمنٹ آف بلوچستان ءَ رجسٹرڈ اوں کتگ دو روچ ساری و مرچی ما کستیں یک رجسٹرڈ تنظیمے کستیں واہند ایں۔ و نی بزاں کہ ما وتی کاراں دیمترا پہ قانونی راہبنداں دیما برت کنیں۔ گوں شمئے ہمراہداری و کمک ءَ مئے جہد بیت کہ بلوچی و براہوئی ءِ گار و بیگواہیں شعر و سوتاں یکجاہ بکنیں و جدیدیں دروشمی ءَ یکجاہ ایر بکنیں۔ گار و بیگواہیں ازمکار و گشندہاں در بگیجیں و آہانی اخلاقی و مالی کمک و مدد بکنیں۔ بلوچی موسیقی و نوکیں گشندہ و ازمکاراں جدید دور ءِ لوٹ و تقاضاہانی مطابق ءَ آہانی راہشونی ءَ بکنیں و گوں شما یک عرضے کلیں سنگتاں کہ مئے اے ازمکار، بلوچی زبان ءِ ازمکار مئے واستہ کسیں یک مزنیں خزانہ یے کسیں حیثیت داراں، پرچے کہ مرچی مئے جو تاریخ ایں، مئے ہسٹری ایں، بلوچ راجدپتر ایں، آ اگاں زندگیں، ہمے گشندہانی برکت ءَ زندگیں۔ کہ ملا کمالان بیتا، ملا موسی بیتا، ملا رمی بیتا، ایشاں کہ استیں وتی دل ءِ تہا کسیں بلوچی تاریخ ایر کتا بیتا و کسیں ہر محفل ءَ دیوان ءَ اعلان کتا۔ و ہمانی سینہ در سینہ و تاریخیں ہسٹری ایں کہ مرچی مئے دیما موجود ایں۔ مرچی اگاں ما میر چاکر ءَ زانیں، حمل و جیئند ءَ زانیں، مرچی شے مرید و ہانی ءِ قصہ ءَ کسیں ما سرپدیں، آ ہمے گشندہانی کسیں برکت ءَ سرپدیں۔ و ایشانی قدر ءَ بکنے، ایشانی کسیں عزت ءَ بکنے، ایشاں شرف بدیتا۔ من وتی گپانی گونڈ گران و یک برے پدا چہ دور دراج آیوکیں مہمانانی کہ چہ کوئٹہ، تربت، گوادر، پنجگور، آواران، خاران و دگہ ہند و دمگاں اتکگاں، آہانی منت واراں و امیت داراں کہ پہ بلوچ، بلوچی و بلوچ ءَ ہمے وڑا وتی گاماں دو گام کننت و مئے کاروان ءِ بہر و ہمکوپگ بنت و ما وتی کہ استیں ہمے جد و جہد ءَ دیما بران کنیں۔ گڈسرا یک دو قرارداداں کہ من شمارا چہ آیانی منظوری لوٹاں۔ اشکنگا گورنمنٹ آف بلوچستان ءَ کستیں بلوچ و براہوئی آرٹسٹانی واسطہ 5 کروڑ ءِ منظوری داتگ کہ اے رقم باز کم انت۔ اے رقم باز کم انت و مئے سنگت واجہ اے ڈی بلوچ و کلچرل ڈپارٹمنٹ ءَ یک سمری ءَ تیار کتگ و کسیں دیما راہ داتگ کہ اے فنکاراناں بایدیں 20 کروڑ کلدار کسیں دئیگ بہ بیت۔ و ما گورنمنٹ آف بلوچستان ءَ کستیں گزارش کنیں کہ آ اے سمری ءَ منظور بہ کنت تاکہ مئے فنکار کستیں ایشانی مالی کمک بہ بیت۔ شمارا منظور ایں؟ بلوچستان ءِ فنکار بایدیں بلوچستان ءِ حکومت، پہ بلوچستان ءِ فنکاراں کہ آیانی توکا بلوچی و براہوئی فنکار ہوار انت، بایدیں گورنمنٹ آف بلوچستان انڈومنٹ فنڈے جاری بہ کنت کہ ایشانی واسطہ یک مستقل ذریعہ معاش پیدا بہ بیت۔ نمبر 3، کراچی ءَ کساس 40 لکھ بلوچ نندوک انت و پی ٹی وی و ریڈیو کراچی کہ اودا بلوچ کہ استیں ہچ کمار کنگ نہ باں، بلوچی زبان ہچ کمار کنگ نہ بیت۔ گورنمنٹ آف سندھ ءَ چہ کہ استیں مئے درخواست ایں کہ پی ٹی وی و ریڈیو کراچی ءَ بایدیں بلوچی پروگرام شنگ کنگ بہ بنت۔ نمبر 4، سندھ ءِ نشتگیں گشندہ و فنکار کہ مدام چہ سندھ حکومت ءِ نیمگ ءَ ڈالچار کنگ بیتگ انت و آہاں ہمے گوشگ بیتگ کہ شما بلوچ فنکار ات، بایدیں شمارا بلوچستان حکومت کمک بہ کنت و بلوچستان ءِ حکومت پمیشکا کمک نہ کنت کہ شما سندھ ءِ جاہمنند ئے، شمئے گورا شناختی کارڈ سندھ ئیگ انت۔ ما سندھ ءِ حکومت ءَ گوں دزبندی کنیں کہ فنکار و گشندہانی ہچ سیمسر و سرحد نیست۔ بایدیں سندھ حکومت سندھ ءَ نشتگیں بلوچ و براہوئی فنکاراں انچو کہ دگہ فنکاراں کمک و مدد کنت، بایدیں بلوچ و براہوئی فنکاراں بھی کمک بکنت۔ اے قرارداد شمارا منظور انت؟ و گڈسرا من منت گراں آرٹس کونسل کراچی ءِ و خصوصاً واجہ احمد شاہ ءِ کہ مرچی آئی ءِ اجازت ءَ ما کسیں ادا نشتگ و اے مراگش ءَ کسیں کنگ ءَ ایں۔ ایشی ءَ چہ علاوہ ما گوادر ریئل اسٹیٹ ایسوسی ایشن ءِ اسپیشلی واجہ غلام محمد و آئی ءِ سنگتانی بھی شگر و منت ءَ گریں کہ آہاں اے دیوان ءِ مراگش ءِ کسیں اڈ دئیگ و مارا کسیں یک مزنیں مالی کمکے کتگ۔ ما وائس آف گوادر ءِ بھی کسیں منوار ایں کہ آہاں بھی مارا یک مزنیں کچے ءَ مالی کمک کتگ۔ ریڈیو گوادر، وش ٹی وی، واٹس ایپ و سوشل میڈیا، ریڈیو کوئٹہ، پی ٹی وی کوئٹہ و پرنٹ و الیکٹرانک میڈیا ءِ سنگتانی بھی ما منوار ایں کہ مئے اے پروگرام ءَ را کسیں کوریج داتگش، وتی سوشل میڈیا ءِ پیجانی تہا کسیں ایشی ءَ را باز دیما آورتگش و مئے پروگرام ءَ را کسیں یک شریں شرپے بکشاتگ ات۔ ما براہوئی ادبی سوسائٹی ءِ کسیں منوار ایں کہ آہانی کمک و مارا گون بیتہ اے مراگش ءَ۔ ما کلیں آرٹسٹانی و گشندہانی و واجہ ہما گشندہ کہ چہ کوئٹہ اتکگاں، آہانی بھی منوار ایں کہ آہاں مئے اے پروگرام ءَ را کسیں شرپ بخشتگ۔ ما تربت ءِ کسیں ڈاکٹر برادری ءِ منوار ایں کہ آہاں مارا یک مزنیں کمکے کتگ۔ و ما کلیں کسیں مہمان ہرچے کہ چہ دورا چہ اتکگاں، مرچی مئے مجلس ءَ، مئے دیوان ءَ کہ آ تربت ءَ چہ اتکگاں، گوادر ءَ چہ اتکگاں، پنجگور ءَ چہ اتکگاں، کوئٹہ ءَ چہ اتکگاں و چہ سندھ ءِ دیریں ہند و دمگاں چہ اتکگاں، ما کلانی منوار ایں کہ مئے دیوان ءَ اتکگاں تو مارا شرف بخشاتگ ات۔ گڈسرا من وتی کسیں گپاں گوں مراد ساحر ءِ شعر ءَ کسیں ہلاس کناں۔ پرچا توپانے پاد نئیت مئے زرا، گوستگ انت کرن سست و ایرموشیں۔ شد نہ روت مئے چہ میر ءِ چانیگاں، بیا گدائی ءِ کاسگا پروشیں۔ مرگ لوٹیت ملگے اچ ما، بیایت جورانی کدہاں نوشیں۔ در لگوش ذات ءِ جامگا ساحر، بیا بلوچی ءِ چادرا پوشیں۔ شمئے باز باز منت۔